اے درگت ءَ جیکب آباد ءَ چہ بشیر بلوچ مئے گوما لائن ءِ سرا موجود ایں۔ جی بشیر بلوچ، مزید تفصیلات ءَ بدے۔ جی بالکل زینب، اے کہ استیں جیکب آباد ءِ تھانہ صدر ءِ علاقہ کہ استیں بھٹائی ٹاؤن ءَ ہم کہ استیں طالب پاور نامی شخص ءَ کہ استیں ہمائی ءَ تیرگواری کھزو وثی کہ استیں زاماتار کہ استیں لیاقت پاورار کہ استیں ہماندا کہ استیں قتل کھزئی۔ او ہما فائرنگ نتیجہ ہم کہ استیں ہما کہ استیں لیاقت براس کہ استیں ہماندے ٹھپی بیسا۔ ہمائی دی حالت کہ استیں تشویشناک ایں، ہمائی ار کہ استیں لاڑکانو کہ استیں ریفر کھزے۔ جدیں پولیس ءَ گوں منی گپ و تران بیسا ہمے بابت ہم تو ہمائی ہمے گوشغس کہ ہما ملزم کہ استیں ہمان کہ استیں جلد گرفتار کنو، ہمائی ہمے ویل پیش آغ ءِ وجہ کہ استیں ہمشاں کہ استیں رشتہ داری است۔ جی۔ جی بانک۔ نی جو ٹپی آئی ءِ بابت ءَ کمو سرپدی بدے بشیر کہ آئی ءِ صورتحال چون ایں، آئی ءِ جاور چون ایں؟ بانک آئی ار کہ استیں سئے کہ استیں تیر کہ استیں لگسا، ہمائی حالت کہ استیں تشویشناک، ہمائی ار کہ استیں لاڑکانہ کہ استیں ہندی کہ استیں سول اسپتال ءَ سر ریفر کھزے۔ ہمائی دی حالت کہ استیں جوان نہ ایں، ہمائی کہ استیں کنڈیشن کہ استیں سیریس ایں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر احمد بلوچ۔